بگٹی اتحاد صحبت پور کے رہنما علی دوست بگٹی و دیگر کی قیادت میں گزشتہ دنوں سندھ کے علاقے کچے سے بگٹی برادری کے دو افراد کے اغوا کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی شہر کے مختلف راستوں سے ہوتا ہوا ڈی سی چوک پر پہنچ کر دھرنا دیا گیا اور سندھ حکومت کے خلاف شدید نعرے بازی کی گئی۔ وش نیوز کو انٹرویو دیتے ہوئے مظاہرین کا کہنا تھا۔ چا ڈاکو ہم چار مردم کے تو برتا، یک مردم 5 کروڑ لوٹ رہے ہیں۔ ما بگٹیاں شیرا پیشا نہ کسی روپیہ داسا، نہ روپیہ داؤں۔ ما سندھ حکومت را ہمیں اپیل کنگاؤں، یا کہ است تو مردماں بازیاب کن، نہ مار اجازت دا، مئے تاریخ پورا پاکستان ارسد ہے۔ ایکا چڑو یا مارا لٹ پلا چار ہما بھلی نہ کہ سندھی یا مال کنا یا دومی کسے کنا۔ مئے بگٹی راہ جو دل لوٹ رہنی، ما ہمیں ٹوک کرونی مئے قیضی ریاقت، نہ ما سندھ حکومت را ہمیں اپیل کنا کہ مار اجازت دا، ما وتی کاروائی کرنا لائق آواز کن۔ کم بھائی، مئے احتجاج اشی ریکارڈ کرنا مقصد ہمشہ ہے کہ مئے ہما بگٹی بھائی ہستا ہما بازیاب کن۔ مئے سندھ حکومت اور مئے ضلع ہما سندھ ہستا ہما علاقہ مئے بگٹی بھائی مہوی کو برتن تش، ہما دی ایم پی آں، ہما دی اے سی، ڈی سی، ہما دی سرپرست ہرچی کستا ہمارا اپیل ہے کہ ہمیں ٹوکا ایکشن اگرے اور کچے داڑیل ہستا آنی خلاف کاروائی کنے۔ 25 روش تقریباً ہمار بیتی ہیں، زنجیراں بستو، سوشل میڈیا سر عام دیونے۔ بھائی، یک مردم منا 5 کروڑ زری دے۔ بھائی، تھا دنیا اصول ہے، تھا دنیا قانون ہے کہ ہمیں دار، جو میرا بھائی سا کن بابا سوشل میڈیا دے۔ مئے مقصد ہمیشہ کہ مئے بگٹی تقریباً 20، 25 روش بھی ہیں، آ کستے ہیں، جیل لفیاں، دھاڑیلانی ڈاکو بستو بتو۔ اور سندھ نااہل حکومت ہمیشہ آں گو پارٹنر ہیں، آں ٹوکا نہ ہیں، یک حادثہ نہیں تھا، دو سائے حادثہ بھی تھا مئے بگٹی چکا۔ ہما ڈاکا واران خبر ہے کہ بگٹی اچھی حالت کو اور نیچے کنے۔ ما ہمیں اپیل کنوں سندھ نااہل حکومت کہ مئے مروی کسے بازیاب کنیں۔ انہوں نے سیکورٹی اداروں، حکومت سندھ سے مطالبہ کیا ہے کہ وہ کچے میں بڑھتی ہوئی بدامنی کا فوری نوٹس لے کر بگٹی برادری کے دو افراد کو ڈاکوؤں سے بازیاب کروایا جائے۔ کیمرہ ٹیم کے ہمراہ سردار بنگلزئی، وش نیوز، صحبت پور۔